دوہیں جہانانی سوبمندی ءِ واستہ گوں دین ءَ سیادی مھکم کنگی ایں۔ نامداریں دینی ءُ راجی کواس واجہ مفتی اختر علی گوادری ءِ چینل ءَ شمارا چہ قرآن ءُ حدیث ءِ رژناہیں کشکے ءِ بابت ءَ سرپدی ءِ ہمراہی ءَ دینی جیڑہانی پسہ ہم پہ جوانی ءَ سر باں۔ واجہ ءِ چینل ءَ سبسکرائب ءُ فالو بکن ئے تانکہ گیش ءَ چہ گیش دینی رہشونی شمارا برساں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مروچی ما شمئے خدمت ءَ حاضر ایں ہمے واسطہ کہ بازیں مئے مخلوق کہ ہرچی ہستاں، آ باز مارا سوال دینی متعلقہ خصوصاً جست کناں، تو ما لوٹیں گیش ءَ چہ گیش ما وتی مخلوق ءَ دینی سرپدی بدییں، ہمے خاطرا شمئے حاضر خدمت بیتگیں۔ اور المی ایشی ءَ چہ رند بھی ما وہد وہدا شمئے دیما نوکیں ہرچ مسئلہ یے کہ بیتیں، خصوصاً معاشرتی مسئلہ باں یا کجام بھی دینی مسئلہ بنتیں یا راجی مسئلہ بنتیں، تو ما انشاءاللہ وتی اے چینل ذریعہ شمئے خدمت ءَ حاضر بیں۔ انچو کہ ہمے بابت ءَ مروچی ما چونکہ عید براق ءِ مسئلہ آئیگیں اور ما ہمے سرحال زرتا شمئے خدمت ءَ حاضر بیتگیں۔ ما لوٹیں کہ قربانی ءِ متعلقہ دین اسلام ءِ توکا آئی ءِ چی فضیلت ایں اور قربانی کئی سرا واجب و لازم و ضروری ایں اور ہمے پیما آ کجام جانوراں کہ آ پہ قربانی ءَ شریعت ءَ روا کتگاں اور پدا آ جانورانی عمر شریعت ءَ چنچو کتگاں، اے تمامیں تفصیل ءَ انشاءاللہ ما شمئے دیما بیان کنیں۔ اولاً اے بسمجھیں کہ دراہیں ائمہ، چاہے امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ بیتیں، چاہے امام مالک رحمۃ اللہ علیہ بیتیں، چاہے امام شافعی رحمۃ اللہ علیہ بیتیں، اور ہمے پیما چاہے امام احمد ابن حنبل رحمۃ اللہ علیہ بی، اے دراہینانی کرا متفقہ طور پر اے قربانی کنگ، یعنی براق ءِ کشگ، اے بالاتفاق سنت ایں اور ہنچیں سنتے کہ اشی ترک دیگ اشی اجازت نے۔ ہمے واسطہ علماء احناف یعنی مئے کرا اشیں کہ قربانی کنگ ہر یک شخصے کہ صاحب استطاعت ایں، آئی سرا واجب ایں۔ چیا کہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم ءَ کدی بھی اے عمل ترک نہ داتا، یل نہ داتا۔ مدینہ منورہ ءَ بہ بیتیں یا رسول اکرم صلی اللہ علیہ وسلم حالت سفر ءَ بہ بیتیں، اللہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ اے عمل ترک نہ داتا۔ تو رسول اکرم صلی اللہ علیہ وسلم ءِ اے مواظبت ءِ دلیل کہ بار بار اللہ رسول صلی اللہ علیہ وسلم ءَ ہر سال قربانی کتا، تو اے دلیل ایں احنافانی کرا کہ قربانی کنگ واجب ایں۔ اور وجہ ہمیشیں کہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم ءَ ہما شخص کہ آ قربانی نہ کنتیں، آ استطاعت والا، صاحب حیثیت والا، رسول اکرم صلی اللہ علیہ وسلم ءَ باز شدید وعید بیان فرمائینتا۔ حتیٰ کہ یک حدیثے توکا رسول اکرم صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائینیتیں، من وجد سعة لأن يضحي فلم يضح فلا يقربن مصلانا۔ یک روایت فلا يحضرن مصلانا، ہما شخص کہ آئی ءَ را استطاعت ہستیں، گنجائش ہستیں، اشی ءَ چہ باوجود آ پدا براق نہ کشیتیں، یعنی صاحب استطاعت براق نہ کشیتیں، تو رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمانیتیں، آ مئے عیدگاہاں نزیکا مئیتیں۔ تو ہمے واسطہ علماء احناف فرمائننتیں کہ ہر شخص صاحب استطاعت، یعنی آ نصاب مالک ایں، نصاب اگر سہر بہ بیتیں تو 7.5 تولہ سہر، اگر نگرہے تو 52 تولہ و نیم نگرہ، یا آئی قیمت ہمینچو مارکیٹ ءَ بی، ہر یکے عید ءِ اے سئیں روچانی توکا اے نصاب مالک کہ بیتیں اور ہمے پیما ضرورت ءَ چہ زائد سامان کہ آئی ضرورت ءَ نہ انتیں، آہانی قیمت 52 تولہ و نیم نگرہ قیمت ءَ بیتیں۔ عید ءِ اے سئیں روچاں، یعنی اولی روچ، دومی روچ، سیمی روچ کہ قربانی روچاں، اے سئیں روچانی توکا اگر یک شخصے اے یعنی کہ استطاعت بہ بیتیں تو آئی سرا قربانی کنگ واجب ایں۔ منی محترمیں سامعیناں، قربانی ءِ سک باز فضیلت ہستیں۔ رسول اکرم صلی اللہ علیہ وسلم ءَ چہ روایت کنوکیں حضرت بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا، حضرت عائشہ فرمائنتیں کہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم ءَ فرمائنت کہ اللہ تبارک و تعالی نزیک ءَ یوم النحر یعنی عید الاضحی، مزنیں عید روچ ءَ سجیناں چہ زیادہ افضل ترین عمل اللہ رب العزت نزیک ءَ قربانی کنگیں۔ تو مستریں فضیلت اے روچ ءَ قربانی کنگیں۔ حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا حدیث توکا، اور ہمے حدیث توکا رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمائنیتیں کہ قیامت روچ ءَ اللہ تبارک و تعالی ہما کہ قربانی کنوکیں، آئی ءِ نامہ اعمال ءَ، آئی ءِ ثواب ءِ توکا ہمے قربانی ءِ جانور کہ آئی ءَ کشتا، آئی ءِ چاہے کانٹ بہ بنتیں، آئی ءِ چاہے سرمب بہ بنتیں، چاہے آئی ءِ مید بہ بنتیں کہ عام طور پر مردم اشانا معمولی سمجھنتیں اور دور دینتیں، لیکن اللہ ءِ کرا اشانی اجر بھی ضائع نہ بی، اللہ رب العزت اشاں بھی ثواب اور اجر ہما بندہ ءَ عطا فرمائینیتیں۔ اور ہمے پیما حدیث توکا رسول اکرم صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائینیتیں کہ فطیبوا بها نفسا، کہ مردم وقتی کہ قربانی کن پہ خوشدلی بکنتیں، پہ اشی ءَ وتی سرا بوجھ مہ سمجھیتیں، اشی ءَ وتی سرا گرانی مہ سمجھیتیں، پہ خوشدلی کہ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام ءَ اللہ رب العزت راہا وتی جستیں چک حضرت اسماعیل علیہ الصلوۃ والسلام پہ خوشدلی قربانی کنگ واسطہ تیار بی، اللہ آئی بدلہ ءَ مروچیگا تک اے عمل زندگ کتا اور اے ہما عملیں کہ مروچی ما آئی بدلہ ءَ یک براکے کشیں تو با خوشدلی ءَ گوں ایشی ءَ بہ کشیں۔ اور ہمے پیما حضرت زید ابن ارقم رضی اللہ تعالیٰ عنہ فرمائینیتیں کہ یک رندے ما رسول اکرم صلی اللہ علیہ وسلم ءَ جست کو کہ واجہ اے قربانی کہ ما ہر سال کنیں، ایشی تاریخی حیثیت چی ایں؟ تو رسول اکرم صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائینت کہ ہی سنت ابیکم ابراہیم، کہ اے شمئے والد یعنی پت حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ سنت ایں۔ تو ما جست کو، فما لنا یا رسول اللہ، مارا چی ملیتیں وقتے کہ ما براک کشیں؟ تو رسول اکرم صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائینت کہ بکل شعرۃ حسنۃ، قربانی ءِ براکا کہ تو کشے، ہر مید ءِ بدلہ ءَ اللہ تبارک و تعالیٰ آ شمئے واسطہ نامہ اعمال ءَ نیکی لکھیتیں۔ تو پدا ما جست کو کہ اسپی پسیں کہ پژم والا پساں، آہانی جو ہستیں مید سک زیادہ ایں، آیا آہانی مید ءِ بدلہ ءَ مارا ہمینچو اجر و ثواب عطا فرمائینی اللہ رب العزت؟ تو رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمائینت، فالصوف بکل شعرۃ حسنۃ، کہ پژم والا پسے بھی ہر مید ءِ بدلہ ءَ ترا اللہ تبارک و تعالیٰ اجر ثواب عطا فرمائینیتیں۔ ہمے پیما حضرت عمران ابن حصین رضی اللہ تعالیٰ عنہ ءِ روایت ایں کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائینت کہ اے فاطمہ، تو قربانی کہ کنے، تو وتی قربانی کنگے وہدا قربانی جانور ءِ کرا بوشت، چیا کہ قربانی جانور ءِ خون زمین ءَ نہ کپی، پیسرا اللہ تبارک و تعالیٰ مردم ءِ گناہانا معاف کنتیں۔ تو حضرت بی بی فاطمہ فرمائینت کہ یا رسول اللہ، اے فضیلت کہ اللہ رب العزت دراہیں گناہانا معاف کن، النا خاصۃ اہل البیت او لنا او للمؤمنین، کہ اے صرف مئے واسطہ ایں یا دراہیں قیامت تک آؤکیں مومنین واسطہ ایں؟ تو رسول اکرم صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائینت کہ قیامت تک ہرچ آؤکیں مومنے کہ اللہ تبارک و تعالیٰ ءِ حکم ءِ وجہ چہ آ براکے کشیتیں، قربانی کنتیں، اللہ تبارک و تعالیٰ ہنچو کہ براکے خون نہ کپنتے زمین ءَ، اللہ تبارک و تعالیٰ آئی ءِ دراہیں گناہانا معاف کنتیں۔ تو بہرحال قربانی ءِ فضیلت و سک زیادہ ہاں۔ اللہ رب العزت ءَ مارا استطاعت داتا، گنجائش داتا، اگر گنجائش نہ داتا بھی اگر ما قربانی کنیں، آ بھی، اے شخص بھی اے فضیلتانی حقدار بیتیں۔ باقی چیزے مسائل ہستاں قربانی ءِ۔ اول ایشیں کہ ہما جانورا کہ ما قربان کنیں تو حدیث توکا لفظ اتکا کہ مسنہ بہ بیتیں۔ مسنہ معنی ایشیں کہ کم از کم آئی دو دنتان بہ بیتیں۔ دنتان ہمے واسطہ فقہائے کرام فرمائنتیں کہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم جو اے الفاظ استعمال کتگاں، مثلاً کہ کم از کم جانور جوان بہ بیتیں اور جوانی ہما صورتا ظاہر بیتیں کہ دنتان بکنتیں۔ تو ہمے واسطہ عمر متعین کتا فقہائے کرام۔ مثلاً اگر کسانیں پسے یا کسانیں جانورے، پسے، گورانڈے، میشے، تو سالے آئی عمر بہ بیتیں۔ باقی گوکے کم از کم 2 سال آئی پورا بی، سیمی سال توکا داخل بہ بیتیں۔ اور ہمے پیما اگر ہشترے مردم ذبح کن، نہر کنتیں، تو کم از کم ہشترے عمر 5 سال بہ بیتیں، 5 سال ءَ چہ برز آ داخل بہ بیتیں، نی آئی قربانی بیتیں، ایشی ءَ چہ پیسر قربانی نہ بیت۔ تو اے جانورانی عمرانی متعین۔ اور یک چیزے ما اے چیزا بھی یاد بکنیں کہ ہما جانور کہ مردم عام طور پر وتی لوگانی توکا آہانا رودین انتیں، ہما جانورانی قربانی بیتیں۔ اے نہ کہ ہما جانور جنگلی جانورے، آ مانوس نہ، لوگاں رودینگ عام طور پر نہ بیتیں۔ یکے اگر بگیپتے وتی کرا بداریتے، مثلاً ہاسکے بداریتے، او شما ایشی قربانی کناں، ایشی قربانی درست نہ۔ باقی قربانی کنگ واسطہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم ءَ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ را حکم دا۔ حضرت علی فرمانیتے، امرنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم الا نضحی بمقابلۃ ولا مدابرۃ ولا شرقاء ولا خرقاء۔ اے چیزی عیب آں کہ ما وقتے کہ وتی براکا قربانی گا زیریں، عظیم الشانیں ثواب حاصل کنگ واسطہ، تو ما وتی براکا بزیریں، ہما رنگی براکی بزیریں کہ آ چہ عیباں سالم ببیتیں۔ حضرت علی فرمائنتے کہ اللہ نبی فرمائن کہ وقتی ما براک زیرگا رہیں تو خصوصاً آہی ان نستشرف العین والاذن، کہ آہی چمانا بچاریں، آہی گوشانا بچاریں۔ مثلاً اگر آہی گوش برگ بیتگاں، یا آہی گوش ٹنگ کنگ بیتگاں، یا دراجکائی برگ بیتگاں، یا برزکائی برگ بیتگاں، ہر رنگا برگ بیتگاں، فقہائے کرام فرمائنا، اگر سیکا چہ گیشتر آہی گوش برگ بیتا تو یہ عیب ہیں۔ ہمے پیما یک حدیثے توکا رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمائنتے کہ لا یضحی بالعرجاء بین ضلعها، ہنچیں جانور کہ بالکل لنگ ہیں، آہی قربانی درست نہ۔ رسول اکرم فرمائنت، ولا بالعوراء بین عورها، ہما جانور کہ بالکل کانہ ہیں، یعنی کانڑا ہیں چمی، چونکہ کور ہیں، آہی قربانی عیب وجہ درست نہ۔ ہمے پیما آہی کانڑا پن اگر واضح ہیں تو آہی قربانی بھی رسول اکرم صلی اللہ علیہ وسلم حدیث مطابق درست نہ۔ ولا بالمریضۃ بین مرضها، ہما رنگی جانور کہ یکدم مریض ہیں اور آہی مرض واضح ہیں، مثلاً ہنچو مریض ہیں کہ کاہ وارت نہ کن، ہنچو لاگر ہیں اور ہنچو مریض ہیں کہ آ وتی قربان گاہ تک شت نہ کنتیں، تو یہ آہی توکا عیب ہیں۔ و ہمے پیما رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمائنت، ولا بالعجفاء، کہ ہما جانور کہ ہنچو لاگر ہیں اور ہنچو مریل ہیں کہ آہی گودہ توکا، ہڈ توکا ہما جو گودہ ہستیں، آ مان نیں، تو اے جانورانی عیب ہیں، اشاں ما بچاریں۔ ہاں، البتہ یک مسئلہ ایشیں کہ یک شخصیت صحیح سالمیں قربانی یے، وتی پسے یا گوکے یا گرانڈ یا ہنچیں زو پہ قربانی کنگ خاطرا اے رنگیں عیبے بیتے تو ہچ ایشو نیں، ہچ مسئلہ نیں۔ ہاں، البتہ ساریا کہ ما زیرگائیں تو اے عیوباں بچاریں۔ خصوصاً عیبانی توکا ما کانٹا بچاریں، ہما قربانی جانور کہ کانٹ والا ہے، آئی کانٹ چہ جڑا اگر یکی در اتکا اور رندا وت یکی یعنی کہ آپریشن ذریعہ ہے، کجام بھی ذریعہ ہے، آ کانٹ زور ہمودا اٹل داتا، تو اے رنگیں جانور قربانی درست نیں۔ ہاں، البتہ یک جانورے ہنچیں ہستیں کہ کانٹی جندی پنے، کٹیں جانورے، ہچ حرج نیں۔ بازیں مردم ہمے جست کناں کہ ما کٹیں جانور قربانی کت کنیں یا نہ کنیں، تو ہچ عیب نیں، کٹیں جانور بھی قربانی کت کنیں۔ البتہ ہاں، کانٹ والا جانور کہ آئی کانٹ چہ جڑا پرشتا، تو یہ آئی واسطہ عیب ہیں۔ لیکن اگر جڑا چہ نہ پرشتا، برزا پرشتگی یا خول درتکگی، تو یہ عیب نیں۔ اور ہما جانور کہ آئیا یعنی پیدائشی طور پر گوش جند پنی یا یک گوشے پرے، تو ای بھی آئی واسطہ عیب ہیں، اشیا بھی ما بہا مزیریں اور ای پہ قربانی واسطہ روا نہ بی۔ ہاں، چیزے جانور ہنچیں کاینتیں کہ آہانی گوش و کسان، یعنی کسانی اچھے وا کسان انتیں، تو ایشی ای عیب نیں، ایشی ہچ حرج نیستیں۔ اور ہمے پیما گوشانی ما مثال دا کہ گوشاں ما بچارنے، اور ہمے پیما قربانی جانور لنگیا بچاریں، اگر یک پادے ہنچو لنگیں کہ آ پادا زمین سرا جگ جت نہ کنتیں اور شت نہ کنتیں، تو اے قربانی واسطہ عیب ہاں کہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم خصوصی طور پر اے عیبانی وجہ چہ قربانی کنگا اللہ نبی صلی اللہ علیہ وسلم منع فرمائینتا۔ تو وقتی کہ ما اللہ تبارک و تعالی خاطرہ قربانی کنگائیں اور انچو ثواب کٹگ واسطہ قربانی کنگائیں، تو ہما آداب، ہما کہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم مارا گوشتگاں، آہانی ما خصوصی رعایتا بکنیں۔ اور ہمے پیما اگر ما ہنچیں جانورے زیریں کہ آ مثلاً مادگینے، تب بھی ہچ حرج نیں۔ مئے علاقہ ان توکا عام طور پر مردم ہمے سمجھاں کہ صرف اور صرف جو ہستیں تشترے یا گرانڈے ہماہی قربانی بیتیں، مادگیں پسے قربانی نہ بیتیں، حالانکہ ہچ حرج نیستیں۔ کسانیں جانور پسے گرانڈے ایشی توکا یک مردمے صرف شریک بیت کنتیں۔ یک مردمے واسطہ یکے۔ باقی مزنیں جانور گوکیں یا ہشتریں، اللہ رسول صلی اللہ علیہ وسلم حدیثانی مطابقا ہپت مردم یعنی حصہ زرت کنتیں۔ یک گوکے توکا ہپت مردم حصہ زرت کنتیں اور یکیں گوک ہپتیں مردمانی طرفا کافی ہیں۔ تو ہمے پیما اگر مادگینے بھی آہی قربانی بھی ما کت کنیں، چاہے مادگیں گوکے بہ بیتیں، چاہے مادگیں پسے بہ بیتیں، حتیٰ کہ بعضی مارا جست کننتیں کہ ما سنٹیں پسے بزیریں قربانی واسطہ، تو ہچ حرج نیستیں، روائیں۔ و ہمے پیما ہما پس کہ آ خسی کنگ بیتا، یعنی نریں پسے لیکن خسی کنگ بیتا، تو خسی کنگ بھی ای جانور واسطہ عیب نیں۔ ای جانور واسطہ عیب نیں، آئیے یعنی کہ قربانی درست ہیں۔ ہاں، البتہ اگر مادگیں پسے بہ بیتیں، مادگیں پسے بہ بیتیں اور آئیے جو ہستیں مادگیں پسے گودان جو ہستیں، آ اگر یکے خشک بہ بی، مثلاً پسے یا گوکے کم از کم دو خشک بہ بی، آئی شیر میتیں، تو اے آئی واسطہ عیب ایں اور آ قربانی درست نہ۔ تو اے مختصراً چیزے عیب ما شمئے دیما بیان کرتگاں کہ اے عیبانی ما خصوصاً، خصوصی طور پر ما بچاریں۔ اور دنتان متعلق ما عرض کو کہ قربانی جانور دنتان کنگ لازم و ضروری نہ، اے سال پورا بیگ لازم ایں۔ البتہ اگر تو مارکیٹ ءَ روئے، مردم کرا بہا زیرگائے، آئی پسا تو چارت کہ دنتانی نہ کتا، لیکن آ گوشی کہ نا، ایشی سال مکمل ایں، تو آ پجاروکے، آئی تو یعنی کہ زانے کہ دیندارے، شریں مردمے، اور تو یقین کت کنے آئی سرا، تو اے رنگی پس قربانی درست ایں۔ لیکن اگر ترا یقین نہ ایں، دل توکا ای وہم ایں اور شک ایں کہ بیت کاں وتی پس بہا کنگ خاطرا ایشی سال والا پسے گوشگیں، دنیگا دنتان نہ کتا، تو شتر اور بہتر ہمیشیں کہ ما کامل طور پر، محکم طور پر یقین بداریں، کم از کم ما آئی دنتان بچاریں، اگر دنتانی کتا تو اے رنگیں قربانی جانور واسطہ قربانی ما بزیریں۔ تو اے چیزے عیب ما گوشتگاں شمئے دیما قربانی ہے کہ عام طور پر ما یک چیزے ایشیں کہ ما قربانی کنگ وہدا اگر اے عیب مثلاً قربانی ما جانور قربان کنگا برت اور چکگ وقتا قربانی پادے پروشت یا کانٹے پروشتے، ہما ٹیما کہ قربان کنگا ایں، آ عیب شمار نہ بیت۔ اور ہمے پیما غریب واسطہ یک شخص صاحب استطاعت نہ ایں، آئیا پدا بھی قربانی وتی واسطہ زرتا۔ تو غریب واسطہ بھی شریعت ءَ اے گنجائش ہستیں کہ اگر آئی قربانی پسے زرتا اور بس زیرگا چہ رند آئی توکا یک عیبے اتکا، ہنچیں عیبے کہ آ عیب قربانی ءَ چہ مانع، لیکن غریب واسطہ اے گنجائش ہستیں کہ عیب دار جانور بھی قربانی کت کنتیں۔ اللہ تبارک و تعالی چہ دعا ہمیشیں کہ ما و شما ہر یکے ءَ کہ قربانی جانور زرتا، اللہ مئے نیتانا خالص بکنتیں، اللہ رب العزت وتی بارگاہ ءَ شاں قبول و منظور بکنتیں۔ اللہ رب العزت ہر یکے ءِ گناہ کہ ہمینچو ہستاں، اللہ تبارک و تعالی قربانی جانور ءِ خون ءِ رچگا چہ پیسر پیسر دراہینانی گناہانی مغفرت ءِ ذریعہ بنائیں۔ منی محترمیں سامعین، اے مئے کلپ ءِ اور ویڈیو بنائینگ مقصد ہمیشیں کہ انچو ما شمئے دیما ساریا ہم گوشتگا کہ ہرچ مسئلہ ءِ، ہرچ ایشو ءِ کہ پیداک بیتیں یا دینی سرپدی ما لوٹیں کہ شمارا بدییں، انشاءاللہ وقتاً فوقتاً شمئے دیما حاضر بیں اور ہرچ مسائلے چیزے بیتیں، انشاءاللہ شمئے جستانی پسو ہم ہمے ذریعہ ما دئیگ ءِ کوششا کنیں۔ اللہ تبارک و تعالی مارا شمارا ہمیشہ خوش و خرم بکن۔ اللہ رب العزت مئے آخرتا ہم وش بکنتیں اور مئے خاتمہ ایمان سرا بکنتیں۔